ሰላም ጥዕናና ከመይ ተርፉ ዶኩራት ተኸታተልትና ኩሉ ግዜ ሰንበት ካብ ሰዓት 6 ክሳብ 7 ናባኻትኩም እናቐረቦ መደብ ዘተ ስፖርትና ሰሜን ስፖርትና ተጀሚርሎ መረሳለን ከዝተሓጎስን ኣብ ኩዕሶ እግሪ ትግራይ መሰረት ዝገበረ ምስ ጋሻና ፃንሒት ክንገብርና ማለት እዩ። ከም መበገሲ ኣብ ትግራይ ዘለዋ ጋንታታት ዘለዎን ተጋሩ ተፀወት እንታይ ይመስሉ? ትግራዋይ ተፀወታይ ንምሕቋፍ ዘለዎም ባህግቶ መሰልጠንቲ እንታይ ይመስሉ? ከይዲ ዝውውር ተፀወቲ ዝምልከቱ ሓበሬታታት ኢና ክነልዕል ጋሻ እውን ኣሎና እዩ። ጋሻና ኣብ ሃይለ ስላሴ እዩ። ኣብዚ ሓለፈ ዓመት ምስ ጋንታ መቐለ 70 እንደርታ ዝነበረ ተፀወታ እዩ። ከም መበገሲ ግን ከመይ ኣለኻትኩም ፈለማ ናብ ሃይለ ኣብ ቅድሚ ምምፃና ኣብ ድሃ ሻምፒዮና ኣትሌቲክስ ዓለም እናተካየደ ዝርከብ ብርክ ዝበሉ ኣትሌታት ውድድራት ተቋርፅ ኣሎ። ኢትዮጵያ ትማል ሓደ ሜዳልያ ብሩ ረኪባ ኣላ ብለተ ሰንበት ግደ ሞ ዝተወሰነ ዝትመእተ በለና መረሳ ምናልባሽ ናብ ስቱድዮ ቅድመ መእታውና ውን ብዙሕ ብዛዕባ ተውጋዕ ስለ ዝነበርከ ፅቡቅ ሞ ብፍላይ እቲ ናይ ኣብቲ መእተዊ ከምዝገለፅካዮ ማለት እዩ እቲ ናይ ዶሃ ኳታር ዝካየድ ዘሎ ናይ ኣትሌቲክስ ሻምፒዮና ካብቲ ካሊእ እዋን ንላዕሊ ፍልይ ብዝበለ መልክዑ ብዙሓት ኣትሌታት ውድድር ኣቋርፆም ይወፅ ኣለዎ። እቲ ናይ ማራቶን ደቂ ኣንስትዮ ተዓዚብና ኢና ትማል እውን ብከምኡ ተመሳሳሊ በቲ ደረጃ ስነሩ ማለት እዩ። ለተ ሰንበት ግደ ፈላማይ ሜዳልያ ብሩር ኣብ ሜዳልያ ደረጃ እውን ክትሮ ትኽእል ኢኻ ማለት እዩ ንኢትዮጵያ ኣምፅያላ። እዛ መንእሰይ እዚኣ ተወዳዳሪት እዚኣ ከም ዝፍለጥ ማለት ናይ ትራንስ ኢትዮጵያ ካብዚ ካብ ክልልና ትግራይ ዝተረኸበት እያ። ኣብዝ ሓልፎ ብርክ ዝበሉ መድረኻት እውን ዓወት ናመዝገበት ዝመፀት እያ። ፈላማይ ሜዳልያ ድማ ንኢትዮጵያ ኣምፅያላ ማለት እዩ። ናይ ቀፃሊ ኣብዚ ፊልድ እዚ ብፍላይ ድማ ናይ 10,000 ሜትሮ 5,000 ሜትሮ ንቀፃሊ ንኢትዮጵያ ብርክ ዝበሉ ሜዳልያ ክተምፅእ ተፅቢ ዝግበረላ እያ። ከምቲ ዝፍለጥ ንበዓል ኣልማዝ ኣያና፣ መሰረተ ደፋር፣ ጥሩነሽ ዝበላ ኣብ ቅድሚ ዝሕዋን ቅድሚ ዝሕዚ ዝነበረ ማለት እዩ ኣብቲ ፊልድ እሱ ዝደመቐ ኣትሌታት እየን። ሕዚ ድማ ተተካኣይ ተረኺባላ ማለት እዩ። ኣብቲ ሴፋን ሓሰን እያ ተቀዳማ ትክልቶ። ሴፋን ሓሰን ብካሊእ መዳይ ፍልይ ለብላታ እዩ ኣብ ኩሎም ዓይነታት ፊልድ ማለት እዩ። ብፍላይ ካብ 1500 ሜትሮ ጀሚሩ ክሳብ ፍርቂ ማራቶን ዝኣክልስ ኣብ ብርክ ዝበሉ ዓይነታት ፊልድ ኣብ ማንም ኣትሌት ዘይተዓዘብናዮ ማለት እዩ ተሳትፎ ዘለዋ እያ። ከም ዝፍለጥ ናይ ኢትዮጵያዊት እያ፣ ይኹን እምበር ኔዘርላንድስ እያ ዜግነታ ቀይራ ሞ ብዝኾነ ኮይኑ ግን ለተሰንበት ግደ ትማሊ ሜዳልያ ብሩር ንኢትዮጵያ ምፅያ ኣላ። ፅቡቅ ዝበሃል ውፅኢት እዩ ማለት እዩ። ትክክል። 28 ኣትሌታት ብሰንኪ ምቆት ውድድሮም ኣቋሪፆም እዮም ብዝተፈላለዩ ርሕቀታት። ቴሌቭዥን ትግራይ ዝህልው ምዕባለታት ኣብዚ ጉዳይ እዚ ተኸታታሊ ናብ ዜና ወጃታትና ኩራ ተኸታተልትና ከም ዘቐርብ ክንገልፅ ዝፈቱ ሃይለ ኣብ ጋሻና ስለ ዝኾንካ ኣዝና ኢና ነመስግን። ዝተለመደ ኣይኮነን ተፀዋታይ ኩዕሶ እግሪ ብፍላይ ኣብ ትግራይ ናብ ሚድያ ይመፅን ማለት ንቓለ ምሕተት ፈቃደኛታት ኣይኮኑን ናብ ሚድያታት ከምዚ ጋሻ ኮይኖም ቀርቡ ድልየት የብሎምን እንታይ እቲ ምክንያቱ? ኣይ ምናልባት ኤክስፖር ኢልኾን ሓደ ያው ልምዲ የብሎም ዩ ከምዚ ዓይነት ነገር ና ምስ ሚድያ እንትና ምግባር ገለ ልምዲ የብሎም እዩ። ያው ትግራይ ዘለ ናብ ሚድያ ታሪክና ብጣዕሚ ናቐረባ ግዜ ታሪክ እዩ ደስዋ ይመስለኒ ብዙሕ እንትን ስለለ የብሎም ምናልባት ኣነ ኣብ መፅ ይሰርሕ ስለነበርኩ ኣነስ ምናልባሽ ኣሰልጠንቶም ነፃነት ስለ ዝኸልእዎም ዶኾኑ ወይ ኣብ ሚድያ ወፂኦም ገለ ክብሉ ይኽእል እዮም ገለ ዝዓይነቱ ብዝኾነ ፅዕንቶ ዶ ይመፀም ይኸውን ኢ ማለት ኣብ ካልኦት ክልላት ማእኸል ሃገር ብዋናነት ቃለ ምሕታት ገብረልካ ተልካ ሓደ ስፖርተኛስ ግደፍሞ ክገብረልካ ኢልካ በዓሉ እናለመነ ናብ ሚድያ ክወፅእ ሽሙ ከፍ ክብል ክላዓሊ ዝደሊ ሞ ኣብ ስፖርተኛታትና እዚ ስለ ዘይተዓዘብ ልክ ኢኻ ኮንስኩንስ እኒሄ ወይ ይኮነ ሚድያ ወፂኢኻ ክትናገርስ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝፅሓፉ ፅሑፋት ላይክ ኢልካ ተባሂልካ እኳ ተባረረሉ ክልል እዩ እዚ ኮንስኩንስ ስለ ዘለዎ እዮም ዘይደፍሩ። ግን ከም ትብለሉ ካለ ናብ ሚድያ ኣክሰስ ዝባዕሉ ብጣዕሚ ናቐረባ ግዜ እንትን ስለዝኾነ ድሕር ከዚ ክድፈር ኮኑ ኢለ ተስፋ ይገብር እየ። ምናልባት ተዝደፍሩ ግን ዝያዳ ንዓቶም ጠቃሚ ቀንዲ ተኣይዱ ብርክ ዝበሉ ተፃወቲ ኩዕሶ እግሪ ተጋሩ ንኢንተርቪው ገለ ንኸሊና ማለት እዩ። ብፍላይ ኣብ ሓደሓደ ግዜ ካብዚ ወፃኢ ንፕሮፋይል ዝዋላ ፕሮፋይል ደረጃ መንነቶም ክንገልፀሎም ክንሰርሕ ኣብ ንጥየቀሉ መብዛሕትኦም ኣነ ሚድያ ይፈቱን ዝብሉ ኩናት ኣሎ ማለት እዩ። ግን ካብ ስኢሉ ብዙሕ ፀገማት ተሸኪምካ ውስጥ ውሽጡ ካብ ምውጋዕ ይኹን ካብ ወረ ምውራይ ናብ ሚድያ ወፂኢካ እቲ ዘለካ ፀገማት ክትገልፅ ምኽኣል ኢሉ እውን እቶም ፀገማት ክቕረፉ ነቲ ኩዕሶ እግሪ ዕብየት ስለ ዝኾነ ከምኡ ይሕሽ ነይሩ። ግን ልክዕ ይኹ ምንም ተሳትፎ ተሃልዩ ዝሓሸ መፍትሕታት ክህል ዝኾኑ ኢለ ኣነለ ተስፋ ገብር እየ። ግን ያው ሽካብ ከዝብለሎ ናግሪ ክዕሸይ ናብ ሚድያ ታሪክና ኮንስኩንሱ ሳዕብን እዩ ብኒኤዎ ብዙሕ ጥቕሚ ይነበሮ ተጫወቱ ምናልባት ምንጋር ተጀሚሮም ወይ ምፅሓፍ ተጀሚሮም ገለ ልባረሩሉ ገለገለ ሃዋህው እዩ ነይሩ እምበር እንትን ፅቡቅ ወይ ጠቕሞም ክዛዓምዳዕ ስለለይ ነበረ
شجروش كافات كفرحو قال قال بحر يا ويلي حاسه قرم هاي لا بابين حزي حلف عمت مسجان تام قال سبع درتا حزي غانتا ترخي ودو امتا كنا تاتلا قال استوك عن حمتو او يا غانتا تات خزي حدا خلت قال لي تنقاجر نكو حد يم شيرا يوم دم لما انت حرسات لا شيرا خديه افتر تلولو بروغرس لا كنا نقراكم يا قرم وانات غاشا غيرنا زعدمنا لك مخنات ننوح زول وانات كوستغير تغراي كابز فلتو بدرجه تصوات عينت ونو كابز لو اكلات حدث لزخون كامو ابا كوستغير تغراي دي من عينك نوغا ابا تاب ترانسن غنا جميرو كساب حزب غانسا مقلس عندر تاب تصوات كلام وانات بركز ولو تغارو تصوات زيبلن غانتاتات كم زخونا بزحت اكلات يمزوقعلو ቀደም በደረጃ ክልል ትራህ ኮነን በደረጃ ሀገሩን ሀገራዎች ጋንታ ኢትዮጵያ በተጋር ተጻውት ወሰግር ዝውከል ዝነበረ ሀገራዎች ጋንታ ከም ዝሆነ ዝፈለጡ ያብዛህ ሰዓት ግን ጋንታታት መሰብዛህና ተጻውትና ዝነከየ ለጋጻም ለመቆጥሩ ከም ምክንያት ተታኸውን ማለት በብዛት ምክንያታት ክልወ መኮኒ ናይ ላብ ገንዘብ ራያትዋ እና ምክንያታይ ያው ለብዙህ አመታት ቁሸሪያ ከዚህ ያው 31 አመት ያ ምናልባት ካውድ 10 አመት قال قال الحيزه قشري بقره باخوينه قشري يا انا ناتغارو ناتجوت قطري كاو غيزي لا غيزي لانك يمصو منك يطرات يخونس تغراي تجوت يلي اسكاب ليفل ناريشن تفطيرو بطعمي حدا غنال خونا ناريشن اسكام فطار توتحي نامن ديم تغارو تجوت ليلو خيدم طفيم ديم نامن غزا عمزعلها قدم ملعلنا حدا كنرؤي ليل حاسو نغير نايت بيا قشري درجو سامنتايني نايت بيكو شي درجو سامنس نايت بيكو عش مغلصاتو تاعيو نايت بيكو عش غير مغلصات ياو حما جوهره التيدر حره فيدريشن نادانيا تاع بدل ناميدا تاع ترشا قال لي قال لي تلوزح مغلصو تو اب محبر سبات لله بسم الله علات ميداتات مملاء قال لي قال لي حم بوزيتيف سايد خوينو تو لوزح انتو تو الوتاوي غطيو لبركت كاولا جواتات بزح نري فالمثال ليلو معمت مقال 10 تحمشته ولو 10 تحمشته ددي 10 تحمش جوات اكواس او تغري ستوري مري لا تجواتات كواليتي تاع يمثل ناتم تجواتو كواليتي تاع يمثل قلقل ترينا بزح انتن لمكح عينات انتنات اي تري اوزو درجه زي اوزنا بتعم وردنا كنا ايتوبيا غير كوش درجه حتى نحد بهر وين حدا كلل تجواتو يلوي قلقلك بالدلوس لمن تاع الناس كنت يغني انا اللي حاسه عليل تاعني طري قرش طري ولا الوليكس انا حداك اللي تجاوت اللي مالس تاعني الدنيا ما يغني كمان يو من البات اصحات ملت حق تخون وين على حق كمان تاعهم تخون لا تصفى يقبل انا يغني كمان تاعيو انا ايتوبيا غير كعشه تحتي دلل تقول تريني اللي حاسه تم دلل تريلا ما اخلهم عدس هذا بتعم بزح قرش يشكر كريو دوك عشه قري دللتي ناتو غير كوشي كبرتي حدك تلخون لي لي ني نابي كاو حد الشعل خونا شي لب وف برر انت صريحنا انت حد متنا يا كاو كاب تغراي تجاوتو كاب تغراي كاولو تجاوتو حد ميتاو ترايوم تحت دللو ما اخل عدله مو تحتم كاسه مناش كاتي تسع كاب لو خم تجاوتو اسحت دللتي منو كاب تغراي لوص حد ميتاو تراي كما اخل عدكم سمعنا 900 مستدل على صبغني الناس اليوم دللتك انتنا لتم تم ليه قال لهم ايجنتات خذ حقك تجمير فقاد ما قال قال صوم يوم يقول لك الله تم تم حق قال لهم دللت مالتهم يا هم عند سر راح يعني خذتهم دللت ذاتهم تقم زيد قرص للي يقولوا اوريدي كورابت للخنا تو غير كشه حد نارشن فطر اليوم كيف تقرات حتوك ما تصير تاخذهم دقنا لي صوت تاخذهم دقنا لي تقاموا للحتوك ما تصير ليه اليوم خذهم قال للحتوك ما تصير وزي اللي من مكات حدا الحدا التاريخ حدا ناريشن فطرني هو شليله تاعي تقريت جواتي اللي اللي تبدا عامل حزنني تو ترخزي تو معتل طنتي تقبلهم مصرغمي مقاساتهم لا تجاوتي اللي ولا معناتي تبدا عامل قال لي حزنن لا تو دغافي برينوش تغيروس بقى تجاوتي اللي بالمينتاليتي سعي روس يوري حكي مترينز بوت جوات قال لي تغار من ما ينا سي تي بال لوكاليتي بتاع انت نططاني اي امني اوريدي برينوش لا تغور انا استعدت بتعاني صقمني عندي تجاوته تقراي نيدي يلي للحته بتعاني انت هذه كارنت لي العيه عرفت يبالك انا طعم بلو تجاوتي يا ريت كبره يا هي فروم رام ودرام تقراوا يا ريت برهون كواليتي بتعاني النعقه هنا
لجمال تاسو قلب اربع فلت من ناشونال تيم بحر تشاوت انا ددبيت شوف انا اسمي تشاوتو كواته مينسي ديامول تامخوني تكراوا ددبيت نخد الله يلو جبر يسوس اللي بينا ندس اللي ود عنده انتربرايز نورد والتان خف بضحه تجار تشاوت منهم بتعم بضحه تويلي ليفل نغر توم دلالاتات لمصو ناريشنيجو امبي تشاوت تغراي يلي مال بتعم مرمرة اللي إلي حسب طعم ده هو استحالة لخي مالت دلالة زقاته كل نقر بقليلو مفتحنا خطأ مطولون كبيد قعزة زحطت نقر سلا زخونة أنا وين بتهاي الأبزول اسمع معي مالت زوم أكلا زياتهم زوم بدرجة حقا ونه تفلط زيتهم دللتي تتكم تخونوا نحركوينهم نزخونا أكلا سلا اليوم نساتهم تتكم تزخونوا لمن قد كناديهم ناتاتهم مرجعي وسان أمي زبالهم نتلن سلازي تزحز النقر هاي الأبزاء أمي طيب ندحر زوم دللت زيهم أو تقرأي تصوت هاي يلن إليهم نسلت أنت ندحر زي أمي نخوينهم أتوم أسلت أنت أو تقرأي تصوت هاي مهلاون زي مهلاون وحتم لك تقميت أمي يخوين لك عكم توم دللت تتكم تسلا زخوني أمي زبال أمي نتلني أو زولو ركب انت عايز مثل ما تفولت تخوني خالي حاسب تصوت دللت أسلت أنت زلوه مركبتي كعسى قراوي كم زي يكون وتيتوب كعسى قرا ميداتنا نعزو سلا زلنا تا يتركبهم كما مقلاص خقليلو مفتاح خمم صايك عليه وذات متشمت اشمو او توسخي نغلاص هايلاب حزي دللا ابناي وصا هقرا ترينا مبزحتي غزي نوع على سرعه تحلو اي مالتي بكل نغراتو كسابتنا نمنغس كتخفل زغبك خفل نوع على لو خلاي حنت غانتن حادث صوت نحدات ململ خويا نغرا نوع على سكاوت لو مالتي سكاوت بدن بيرا تري فيديو اناليسون تريلو خناته لماتي انا مسخا جنسو يل بزفقدس يل بجمت اجلز بحالو يبال دحريت صوتا يمصمو استوسنه تاشمتات مسترئه بقنا بقوا مسال فازات يل خناته لو جدي تادي تغارو تصاوتي او حنت غانتا كلو مالت كنكلناس قصروم ديو تقصروم لنا كلو لو الناس ولاتنا يمسلاف عدلون كرهو لو حزح على دغزي ن اسلطنتي ناي تغرا اسلطنتي نشمسو لنا تغارو تصاوت كلو ولوم سلازبلنا تغار تصاوت يوم صومو عند حدافت سكواد تيوم عدلات زي هوم خوينوم بمتاي مسراتي مخناتم تغار تصاوت حيزلو ابنت غرمن هاي تغار تصاوت لهون خبال طرح يمص يوحنس هلو متدرجا سو يخد كلهم منو على سامسون زناي سامسون يلهون خوم ناشره مالتي خوم تغيرم سي تكمص زغبوت مس تصاوتنا فت سكواد مسمصحا نافت غانتا مسمصحا عدلا ما هدي فريق تاعك كمص خذ تايدي انا تاي جنزل خذ سيستم بدهم بندحر ترجينايو تلولو تحمع سيستم ترجينايو ناقل له سبات مينا بتعمل ورد يخون ورد سيستم مستخل تجميرنا تو تم حمع الصور حق له سبات مينا امثل الورد بزح انتن ليكر لنا هو اليوم تم قل له سبات ملعال قل له ليكر لنا هو اليوم جن تو هذ مرثالو الخيوث لمثالي تأتي تقارو الخا قل له كاو ميدالي متا قل له قل له قليل اكسبيرينس كو قبل دوز بوت مصادق قال لي قبل لو اسكن مصادق قال لي قال لي سو حدو قبل اور بام خرج لي كل لينا قال لي لو عندنا كو صاب دوز بوت تاي يسرح لي لها كوبي بيست من غير قال لي قال لي كو خذ الامنت نا اواسا دي حد تشيك لا غور خنيره لا عمتي قال لي لا اثر شي شغل كانوا على تمام من الغور كانوا على تمام كروماتيكوري يا عبي يا عبي كروماتيك قاطو يشوتهم يشوتهم قال لي بزح عندنا عدي لي فوتر لهم والموس لا لا قديتا يتغير قديتا خاص نتغولو اكتوال تونا فيفا مصحف لي فقدا مثلا تونا حاول اكتا عبي تفكر لي يا استاذ يقدد من يقدد كان ترحب انا قنا خذ طريقنا هذا مقالني راي الحلف عمت انا او تلخ انا قرنا ما مقال زينبركا قعزت اي مالت ناي مقاله تصوت احد بال حنت مع تميدا اي رانا كان قبل من مرتزي كوينو او زين وركا قعزو كبسا غانتا استفلا خلا خال من قدو نحوس بالكا قع الناس اوكي افتو غانتا ياو عامي بيحمد الفلات ياو ببرك احنا من سلس عامت قال لهم قعش هذا طبيعي انا راه قبر مدن كما استلو ياو تو مكاب دقفت انتوني يروح شويه هلا مكر عبد الله بقول له ياو قبر مدن اللي فلتني بسرس لي احسن شو ما دعمت له الله لو ترانسوانا بدون كاتي انت غير لي نيرو موتاش لي نيرو هم عين كواليتي نيرو اكشوالي قبر مدن اللي كحد مالتي تدريس لسه وشيد النيرو كاوجن هذه مقالات مسلو هابو عدل قلم السهالة وحيون عدل مكارا غيرا في تخوينة تجينا فرينا نيرا إلى حد عمل لأكل كا
ካኦፍቱ ሓደ ዓመት አንደኛ ዙር ምናልባት ኢዴለ ኢዴሞ ሊቀን ነይሩ ብዙሕ እንትን ይበኹ ኣክሽ ምስ ጉድኣት ሓያል ፍቕሪኒ ናሸለ ኢዴ እንትንገይረ ነይረ እየ ተጫወትኩ ብዙሕ ቀዳማይ ዙር ካልኣይ ዙር ግን ብጣዕሚ ፅቡቕ ነይረ እየ ብትሬኒንግ ዋላ ገብረ ምድን በዓልላ እሞ ሓደ ሓደ እንትናት ይህብ ነይሩ እዩ ግን ቱና ምጫወት ዕድል የግነኽወይ ልምዳት የረኹምና ኣነ ተጫወት እየ ትንታነ እዚ ኣሰልጠ ታክቲካል ክንክእል እዩ ብልም ክገብሮ ይደሊ ንእሽተይ ቅረት ኣለለኒ ኣብ ኣወፃፃይ ንእሽተይ እንትን እዩ ከዚ ንኣብነት ዓመይ ተጫወትኩ ይመፀ ኣብ ፕላኑ የለኹ ኣብ እቅዱ የለኹ ዝብል ግምት ነይሩ እዩ ካብኡ ዙና ፕሪሲዝን ዝግጅት እቶይ ክንበሃል ተና ተፀዊዐ ጀሚረ ነይረ ትሬኒንግ ካብኡ ግን ምስ ረእኽዎ እንትን ነጊሮ የ ነረ ቴክስት ገይረሉ ነረ እየ ኣብ ፕላን ካ ንድሕልየ ኣለኹ ንምንታይ ደክም ለይትቀንሰኒ ከዘገሊለ ነረ እየ ኣጋጣሚ ናቡና ሰባት ሓደ ሓደ ናጊሮም ነሮም ለይቲ መፅላ ናገልዶም እ ካብ ግን ቶኣብ መንጎ ና መቐልፈዕ ንርታ ና ቡና ደገፍቲ ዘሎ ምትፍናን ብዙሕ ምቾተ ይህብኒ ነርና ተቐኒሶምን ባዕላቶም ኦኬ ግን በዓለይ ስኢሉ ወፅ ክመፅእ ግን ብና ደገፍቲ ፕሬሽር ስለለኣተኩ ለኣቶም መጥላሚ ዝኮንና ይቕረየኒ ዝብል ሓሳብ ቅረ ነረ ካብ ግን ዝገበነ መድን እዮ ዝቀንሰኒ ነጊሮ ነረ ኣብ ቅድካ እንድሕልየ ኣለኹ ኢሎ እዮ ኣይ እንድሕ ሕጉስ ልዮምካ በዓልካ ውፃ ኢልኒ ኒኢኹ እየ ማለት እዩ ፍስእክድ ካፂለ ትሬኒንግ ካብ ጋ ድሓር ኣብሱና ካብትና ምስ ዞም ናጊኒ ጋንታ ዝተገረ ጨዋታ ካን ስፖርት እያ ኣብ ውፍቱ ጋንታ ይነበርኩ ኦኬ ምናልባት እቅሪ ኢልኹ ኢሎም ደግ ዛዕላ ኩላ ሓስብሉ ኣለኹ ምስ መፃእ ምስ ወደቕና ካብቲ ውድድር ትሬኒንግ ክንጅምር ይበሃል ሞ ጎይቶም ይድውለለይ ምክተለ ሰልጣን ጋንታ መቐለ ሰብዓ እንደርታ ጀምር ይብለኒ ጀምር ተባሂል ኢኻ ይብለኒ ሓሙሽተ መዓልቲ ቀሪቡ ኮንትራክት ክውድቕና የተነጋገርና ክብል ኣይ ሽቁሉ ጀምር ይልካ እና ንዓፍልካ ረብዕ ትሬኒንግ ጀምር ይብለኒ ኣጋጣሚ ንፍቲ ምስ ገብረ መድን ክለቀካ መቐለ ተባሂሉ ገለ ዜናታት ኮይኑ ነይሩ እዩ ካብኡ ደገፍቲ ይድውለይ ይፅሕፉለይ ስለዚ ጉዳይ ስታይ ትብል ኢኻ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ልምዳ ልማድ ኒአኒ ኢና መፅሓፍና ዳኣኻ ትብል ክልል ሓደ ፅሑፍ ኣዘጋጀ ነረ ኣጋጣሚ ኣብ ግለሰብ ክንጠልጠለ የብሉ ጋንታ ወፀ ብዙሕ እንትን ክንገብር የብልና ስትራቴጂ ኒአ ወደ ዝጋንታ ሓሳብ ኒአ ወደ ዝጋንታ ይብልና ክንሰርሕ ኒአና ዝብል ፅሑፍ ሒዘ ነረ ኣጋጣሚ ሰኒ እዩ ዝለኩም ኣለኹ ረብዕ ጀመር ተባሂለ ሰኒጎ ጠቂዐ እዮ ኣብ ፌስቡክ ፖስት ገይረ እዮ ኣጋጣሚ ካብኡ ድሕር ሰዓታት ተፈላለየ መራሒ ጋንታ እዩ ደውኢለ መራሒ ጋንታ ደው ኢልኣይ ኮንትራትካ ቋሪፅና ኢና ከይትመፅእ ገለገለ ኢና ማለት እዩ ኮንሲደን እዙ ምግጥጣም ዝኾነ ኣጋጣሚ ተቐኒሰ ነይረስ ኣጋጣሚ ፅሒፈስ መሲሉ ዶ ወይ ዝኾነ ተባሂሉ እዩ ተገይሩ ዝብል ዳውት ኒአኒ እንትን ዮ ገበርለይ ግልፂ ገበርለይ ምናልባት ስለ ፅሓፍለ ተቐኒሰ ወይስ ጎይትኦም የተጋጊሉ የተፀዋዕኹ ፀዊዕኒ ነይሩ ንሽካብ ከዚ ክልደር ይኮነ ኣለኒ ፅቡቅ ሕዚ ብፍላይ ሓደ ሓደ ግዜ ድምንታይ ኢናሕና ተጋሩ ተፃውቲ ኣብተን ጋንታታት ክህልዎ ኣለዎም ዋላ ኣብ ጋንታ ስሑል ሽረ ኣብ ወልዋል ዩኒቨርስቲ ዓዲግራት ኣብ ጋንታ መቕረሰብ ዓንደርታ ንበሉ ዋላ ስኢሉ ምክንያት የውድን ማለት እዩ ክለካሲ ናይ ባዕሉ ዓብዪ ምክንያት ኣለዎ ተጋሩ ተፃውቲ ኣብተን ጋንታታት ክህልዎ ኣለዎ ክንክለና ሓደ ናይ ባዕሉ ዝኾነ ፓሽን ዶ ማለት እዩ ሓደ ትግራዊ ተፃዋቲ ኣብታ ጋንታ እንድሕር ዳ ሃልዩ ክኽፍለ ዝኽእል መስዋእቲ ነታ ጋንታ ትደጋፊ እውን ኣትዩ ናብ ስተድየም ዝድግፈሉ ናይ ባዕሉ ዝኾነ ፍልይ ዝበለ ኣደጋግፋ ማለት እዩ ናይ ባዕሉ ከተጫወተ ኣብ ጋንታ ክህል ከሎ ሕዚ ኣብተን ጋንታትና ሕዚ እቲ ናይ ካኖ ስፖርት ኣካዳሚ ዝረአናዮ ኣነ ከም በዓልና ስኢልና ንረአናዩ ናይ እቲ ጋንታ ዝነበረ ሽዑ መንፈስ ብጣዕሚ ትሑት ነረ መንፈስ ናይ ምስዓር ነረ ወንኦም ትሑት እዩ ነይሩ ማለት እዩ ሓደ ተጋሱ ፃወት በዝሒ ክህልዎ ኣብቲ ጋንታ ክብል ከለና እቲ ናይ ምስዓር ሜንታሊቲ እውን ብኡል ክዓቢ ምንታ ብካሊእ ገጹ እተርእናይ ነገር ነቶም መናእሰይ ካብ ካሊእ መፅኡ ክጥቀሙ ተጋሩ ተፃወት ኩዕሶ እግሪ ንስራሕ ዕድል እውን እዩ ካብተን ጋንታት ዝርከብ መሃያ ተጠቂሞም ንቐፃሊ ናይ ኢንቨስትመንት ስራሕ እውን ክሰርሑ እዩ እታ ዩ ነገና ነቲ ዝቀርብዎ ደጋፊ እንደገና ከሐጉስ እዩ ማለት እዩ ስለዚ ብዝመንፀር እዚ ክብልእ ከለና ተፃወቲ ናይ ካልኦት ክልላት ኣብተን ጋንታት ብበዝሒ ምህለዎም ክህልዎ የብሉ ይኮነ ክህልዎ የብሎምን ይኮነ ግን ብበዝሒ ንሶም ምዃኖም እቲ ደጋፋይ ኣትዩ እንታይ ዓይነት ድጋፍ ኢሉ ድግፍሉ ማለት ውፅኢት ጥራሕ ድዩ ደልዩ ኒኦስ ወይ እንደገና ተጫወቲ ናይ ባዕሉ ዝኾኑ ካብ ሰፈሩ ዝዓብዩ ካብ መንደሩ ዝዓብዩ ተጫወቲ ኣብተን ጋንታት ክርኢ እዩ እንታይ ዓይነት ስምዒት ዝፈጥር እዚ ከዚ ባሃመይ ክንርድኦ ይደሊኣና ቅድሚያ ወይ ሓንቲ ሓሳብ ክህኩ ሞ እንትን ኦ ብጣዕሚ ዝሓዝን ኣነ ሓደ ሓደ ግዜ ከዚ ተጋሩ ተጫወቱ ዕድል ተዋዊ ይእቶ ይባ ገለገለ ዝብል ሓይሊ ትመፅ ዘሎ ፀሓፍቲ ጋዜጠኛታት ኣምልስኻት ንብሉ ገለገለ ዋላ ተጫወቱ ሓደ ሓደ ኣምልሄኖ ገብረመን ንብሉ ብድፍረት መፅኦም ክናገሩ ተለዉ ገለ ብዙሓት ሰባት ክዕሸ ኳ ዓለምለኻዊ እዩ ተረድእኩም ከምኡ ዝበሃል የለ ገለገለ ዝብል ኣመክንዮ ሎጂክ ለቕርቡ ሰባት ነሩ እዮም
خزي ناي تيبي ليغ تسمعني انا مثلا 150 درجه انا 150 حد عندنا للصوماليا لارترا لدو السودان لافغانستان مزحتي درجه شمن زي فلتا للفارو اي سامع عندس فانكشن لي قبل عدتات هنا نلف اول ورا دغرك شيء حمله له تسمعني انا لا سبين سنخد سبين سبين غدمنا سبين غانتا تسمع تو اغرسو او كابيتاليزم الغنغنو لي تن غانتا عبيتي نا بزنس تكالات لو هنا غانتا تين وصاينا تاع بزنس ين صراحه السن كواسي حمي قبل خاطر المثال اتلتيكو بيلبو البرغانتا انا باسكيكل باسكيت يا انا باسكيكل يمكن هذا اتلتيكو بيلبو كبات كوصفت غانتا حدا يتفكر خلتني اللي درازو البال على فرنسا ونيور اكاتامي تشيك لاغورو انه فرنسا ويتيا باسكويتيا حف انت هل ويليام بال بتاع ما حيل تشوتو غنيم صليمي سولك اتكواس بزاف كركري نيور باسكاي هوني توال مالتي كان باسكيت ولي دعوي بيندي انت شات عام تفرن مسلم شات عام تفرن يا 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 خدي زنوحه فيرماناتي يا اتلتيكو كان اللي منو تشام اللي كارمونيان اللي لورينتي بتاع بزاف تشوتو اللي اندري هيريرا مانشستر نورو ولا بزاف تشوتو انت تشوتو افتو كابيتالزم لغنغن لو اغوركو فهم بي انت صراحه لوكش بارسلونا على المرحله انا بارسلونا خذني ابراهيم افلاي ويقلل بحال تشوت نيرو محدد مثلني بزوح يطور لي موسي نيرو بتاع بروميسينغ نيرو بارسلونا تسخ على اليوزا بارسلونا كاو تمت عليه تسخ على الخطوه اللي تطيغو واحد يدرب بارسلونا سي لتم كلا ما سال موسو قلعيو بتاع بزوح دلبها بزوح دقه في البهوس لا اتميلو اللي بارسلونا حسبنا عبيتنا بيزنس تكالات አፍትግራይ ለለው የኢትዮጵያ ለለው አጋንታታት ግን በና መንግስት ድጎማ አልነበረ አጋንታታት ግን ቱሊክ ለወረደ እና እና ቢዝነስ ተካላት ለሆነ አልናይ እስ መንግስት ለል ድጎማ ነው ተና አቤትና ቢዝነስ ተካላት ለሆነ ለባርሶልና ቋም አይን ሰራ ሐላ ሰራስ ታይና እና ኸ ለምን ታዩ ኸዘ ለምሳሌ ናትግራይ አጋንታታት ለሐለፈ አመት ለኸልተ 100 ሚሊዮን አካባቢ ነው ዲኖር ተኸልተ 100 ሚሊዮንስ ለትግራይ ስታዩ እንዴላ አንተ ለምጸላ ነገር ትረየኝ አና برايدوم زين يعني بتاعني تكعشس كلت سايس لا تغير نار موسانا حمد تاعي تاعي بهذا عبد الله دوسيات هي تنفتو دوك تاعنا انها ما عينت برينسيبل دغافي هو عامي غنها ما ينير على تو انت كمصني ولا تغير سويو ساترا نخاسينا لقريت لنا كنكون بتاع بوز 300 مليون بوز تمرتيتا بوز غون فولت انا ددخل كون تكرا سامي غمي العس دخلهم لولو دو انت نيكو كل ليكو هوسبيتالات سلاليلو انشتل موتالو اناتاتنا الموتاليكو تمرتي طريونا او سنتيم كنا نبهلنا اغرك واش كنت عم تفوت تاع سلال هوني خلت 100 مليون لاكل غشي منغستي او تيو انت اللي كبر له كاو خلا التغرات عيله مصلينا كنحاسبني انا لعلو انجا اغرك واش فالو يحمل له كنغنزني انا اللي حاس ذات حثث هذا على ابن هوكو اغرك واش قال قال حدوق قالت بال حسب اشتي بدن بالتمرمرات مثلني تتمرمر الى يحس بيه اه توسخ نمها بفلي عن توي نرجع نيرنا عليل خيخ بدن بجلس خيخ هايلاب زين عن تدو كبل صبط له اوكي هذنا الاتليتيكو بيلبو موديل كل التل له وين اللي بعرفنا هم اتهم نكون مع له هون نصو بتعم جلجل هون تو نصا هم تو ريليتيف يكر له هو تم قوس قرب زبلص زفلط واكلات كواس كسار كون ديوم زخدي خا نماجلي خا حزي تحنا تا اجندا دغاغي ما نعلو لغداي ولا نعخاو نعدم مكان ابزي مالتي بفلي تايو تغارتو صاوت يفتن كانت هتكلو لو كلنا سيلو بتاعش من درجه يخوني مستنخات كنا صرخ على الخيخه كانتات اوروبا ولا خرت عبيت كانتات عالم مالتي ببزنس درجه يخدمات عوي بزنس درجه اللي مرح نعتو هاي اللي خلص راح مالتي مكناتهم قدم كعس اغري ناتاتهم كجمر كلو نا حزب نيرو دحريو حفاتهم تقبلوا مالتي بزحت كانتات ترينين بسبب امريكا صحافه زمرحي ان بعد مانشستر يونايتد ليفربول تاعنا بامريكا مالتي اصلا بتدرجه سرينايو بي اس جي نور الينا مالتي كن ديناي ان ميلان ساوصيوم ميلان سكرخول خمزو خولو بتدرجه سوزو خديو مالتي اوناك نمسكلنا لمتا اينا عبد الله تكون لنا نعنا ربحه سلازي بنا مالتي توصاي وصلو تغار تشاوت يا سلطنتنا زي فوتو يلو مخنيات بدحريت خالص راح سلازلي مر بتفيفا درجه يجددوا اب حنت غانتاسي نايت كاب تصاوت كلو يجدد معناته تناسى اب انجلش تكواس تخينا فتم كوس اغرز معاول هجرات معناته اب حنت غانتاس اربعه تصاوت كلو ديتا يجدد معناته طرح كلو يخوني كندي اب صوتا خندي دقائق تصاوت له اب عامت خندي زاكل كسلفو له مزل بوملو روحه تقمطي يجدد معناته اما لك مسكل لك تغار كلو ولا ممكن كلنا بخالي درجه يخوني بدحريت خالي سرح سلسرح نتسرح اسوني مترافي مثلا
بخالي درجه خلص لذي اسلطنتنا بواننت اب ناي دللا لصمدلو مخنات انتايو معناتم او لنطلطلو مسلم انتايو تغار تچاوتي اب سكواد ومد ماغانتوم كحزو كم فوبيا غيرم زريو مخنات تايو حزي ناو ناخرنا كنخدمو حتو دحرت علي بزغات امزي سلكي كنفارط مون تملكتناون اغاطام هايل ابحال سلاسه صواتا غانتا كو سغري مقرص عندرتا زنبره حزي انتو يغلص خاني خنا تخدو بوتاون مو سلكي كنغلص دحري تملكتناون كدول معناتيو غايتاكو معناتيو اوا ريتو حطت اليوم كحطنا ببادو 344 428 71 خلايا مرات سلك دما بادو 344 454 73 نادولكم زلكم ريتو حساب خوني خل هاي لاف 30 ولا زلو سلا زلو عندنا اوتليكم نعون تملكتنا كتدولوا تخليكم نفتح حطو زاكات لو ساعات بشكل حاجه ابات الله انت سقات الله الحج قلقله سلتتنا بفلاف زوم صومنات كنت صومنا زيوم وكنت غارت صوت كابتن مسحاب جميره ملو ننودنسو ندوليو ون سلا خونه مالتيو كن ابا مفرامن عدل مهابن زلا بوليتيكا كن سو الى شفان كيتخون تاع مفرم فيرما تصوتي سقات الله نمو نامنت انا كم تخصت هاي الابا زعرف عمت مغلا 70 درتا 30 دقيقه 30 صوتا كاب زيت سلف 40 منج كير حموش تصوتا تتسلف وي بحر دار كير شوعه تصوتا تسلف كات تخون نع هاي طقمك اي حاسب سلازي حاده سلطاني تغرو اي تصوتا سلا زفر مطرح تا غانتا ناي تغراي مسيلا زبل اي كونن مبزي ازلا استو سنه تاش من غير مر تتتل يا خزي تو تو دحرزا بريجر مستغبر في ميديا افتو مينستري ميديا هاتم ولا سوشيال ميديا من شي بريجر مستغبر حد حد لو تاتني appreciated you that I mean all that matters لله نغير كن تاعنا كنبن زي تحاسيو له هنا فرحي قال سمعت قال قال الفطور امبي تحاسيو له هنا تو هاي قال قال الصراحه الصراحه مثلني من الباش الكروم تشاريتو انا ابيزيتو ولد تاعنا الفوتين قلتهم ساتهم عامل لهم اليوم قال تاعهم تاعني محقوس نغير كن تتحسوا له نيرو قدمني كو سلاسه قلنا يا رامي ما قال الفصوم الفصوم تيك البال نيرو كيوي امانيل برنا دانيال جو ذات قلنا يا رامي الصوم في الخيام كو تقوا حيفا ما لتي خدي ام تايلم من انت نيل انا بريجر وتيتي دي بريجر سلا دو غورخوم ما تاع الجمهوري مثلا لما انت اغنا خوام خو انتنا انا سيستم في ليلي ناي سرعه سي ولي كركو عشان احنا من سرعه تقول هم تعنتوا لهم دللتي دورت حركه لهم ليك سلا لنا بك بسمعتي بريجر تحت لفت ميلان عم باي مكرر عقر نعاته تبال كاو تتجاوت خطر قال لها هم تاتي تفاشن بيقول لي اكزامبل كون عشان في بال تجاوتني انت ما قال 17 يا بتعم غوزي دلت تبهم دسي نيران كن خزان انت متعنا انا سمعت يا تا سمع اذا كن نشتي سيستم فطرنا لا تكالونت محادث قال قال صبو نغير كوني خليل كن حد نغير كن مهر لنا دي ميديا باور بقلت الطريق اللي بس لان توسانه تتزي الناس غاتم دفيت كتقورو تو سوشيال ميديا اللي دفيت كبر دقفت لك غنزو تغنزيوم نو على طوم لخنا انت ناتكو سدو ني هو ملي حاس غرم كره تخططتنا نهيل ارناقوتنا على حتو ريتو بتم قدم لنا زلالنا مسلكتات مقرب تخليكم انا يسلط انت قداون كنا علنا صنحلنا من الباش بتزور من قد قليصنا هنا دلل تزاتو وقع سغر ملكو انت خون كم صغير فلتو زفرو متصوتي زسلفلو من قد ون ناي دلالا اير كم زلو زملخطو نغرات لو كفليت كا بزغب ب اب اب وانا ندلالا ان حركه فيلكا من الباش وانت دلالا ان تسلطانه غز ان حركه فيلو تسلفل عدلالو يبهلا بقع سغر ايتيبيامو من الباش نبع الخاق قاتم كوان تحركوينو كسلفك اما خفل زعينته وي او كالت تصوتهم عين تكايدات انتحر اللو ستريتان من البات خزي انتني زو همتات نقرات بحمي درجة دخوني مور لوجيكال تتنهون دسير لن يعني وزو انتني هذي انا لبات احن نقر يلي هم تحت دلال لخوني فلتي هم تعان تولو لخم دلال بزا وف برر كنيتي سلكي لنا مو بتاحتو دحرة تمنى سيخة هلو تملكاتنا من كنبل كاوي اوكي ارغاوا باي كاردي سام من كبل ارغاوا باي اشي ارغاوا باي كاردي نرع لنا غداي كتبنا تخلي اشي مجمر يا هايلاز قاعد لازم تحكي الى تشيلنا لا
شي قصلي سمعك علي سمعك علي سمع علي صبو قصلي هاي شي هاي اللي كنا جمريا لازم نتاع حكا نتاع على الكايل ثانك يو ثانك يو فايت غندي غاو دبي غير ديري حويها اوكي نيا ماشي هلا هلا هاي اللي شي دبي غير ديري يتبلطني غا እሺ ቀጽል አፍቶ ጉዳይ ኃይለ አብ ስለዘለው ቀጽል ችግር ይወል ይሰማካለ ኃይለ እሺ ጋር ፈልጦ ታደን ከብንሸኑ ታሪ እሺ ፍቅር ገነወሮ ታኒ እሺ ና ለኃይለ እሺ አብ ተጋር ዘለው በተለይ ለፍራንድ ከተስኒ ነውልዋለ ወዝሽረ ነው ማለት ዳ ዘለውና ሀገርና ወይና ክልልና ተሻትስ ታኪ አምጥበይ በራካ ዘለው ሐሳብ እንታይ መስል ትግራይ ኣብ ጋንታ መቐለ 70 ደርታ ወን ጸኒሓ ቅድሚኡ ነበር ክትዘል ጋንታ ተጻዊታ ኢኻሞ ሕዝነቱ መሰልጠንትና ፍላይ ትኹረት ዮም ንክሰርሑ ሚድያታት ውን ኣብኡ ትኹረት ዮም ንክሰርሑስ ንሚድያ ነሰልጠንቲሲ ትዎ ሓበሬታት ኣዩ ኢሉ ቱ ሚድያ ከዚ ስፔሻል ቱ ሚኒስትሪ ሚድያ ንፅቡቕ መንገዲ ተድሓዚ ይመስለኒ ብደንብ ተንገዘኡ ተገንዘኹሞ ይመስለኒ ቱ ናገር ኩዕሾ ኣካየዳ ማለት እዩ ቱ ህዝብና ለለ እዙ ክግንዘብ የለላ ብጣዕሚ ኮራት ዝኾነ እግሪ ቆሻ ንብለና ክግንዘብ የለሊ ኣሰልጠንትና ይኹን መራርሓ ኩሉ ለ ሲስተም ስርዓት ክድሕዝ ኣብ ምስራሕ ፎከስ እትገብሩ ዝኾነ ለውጥ ነምፅና ኢለ ኢልሓስብ ብዋናነት ግን መንግስቲ ዝኾነ ትቁርሾ ልቡትን ኣሎ እሱ ለለ ኣበይ ክህሎ ሃመይ ክህሎ ገለገለ ልብንትናት ኣብ ግምተት እዩ ተተንቀሳቀሱስ ናይ ሓሪፍ ይመስለኒ ብጣዕሚ ፅቡቅ ወና ጎኒ እዞም ተፀወቲ ኩዕሶ እግሪ ናይ ሰልጠንቲ ጉዳይ እውን ንልዕሊ ዝተውት ኣለና ገብረ መድና ኢለ ፀጋይ ኪዳነ ማርያም መብራህቲ ተክለ ሃይማኖት ባሎ ሰልጠንቲ ምስ መፁ ድሕሪኦም ዝተወሰኑ ሰልጠንቲ እዮም መፅኦም ነባራት ተፀወቱ ማለት እዩ ጌታቸው ዳዊት ኣሎ ዳንኤል ፀሓይን ገብረ እውን ብተመሳሳሊ ኣብሽረ ኣሎ ዓ ፀጋ ኣብርሃም ፀጋ ዝኣብ እውን ኣለዉ ካልኦት ኣሰልጠንቲ የለውን ክትብሎም ትኽእል ኢኻ ማለት ዕድል ስልጠና ድዮም ዘይረኽቡ ኮይኖም ብሓፈሻ ኣሰልጣኒ እንተወፅ እዩ ተፀወታይ እውን ዝወፅእ ዝሪኦ እውን ዝረክብ እሞ ኣብዚ ዘለካ ርእቶ ስ እንታይ መስል እንታይ ሓስብ እንትን ናይ ኢትዮጵያ ና ሰልጠንቲ እንትን ብዝኾነ ወለዶ ብሞኖፖሊ ተዳሒዙ እዩ ንኾነ ሰልጠንቲ ገብረመድን ንብል ፀጋይ ንብል ሰውነት ንብል ናማሽ ከቐረባ ግዜ ኣብርሃ ተክለ ሃይማኖት ነይሩ ፀቦታ ሕዚ እውን ስልኪ ኣትና ኣሎ ታሕቶ ያው ሓዚ ኣብ ሰልጠንቲ ጉዳያ ሄሎ መን ክንብል ካበይ ሄሎ ቶማስ ካሜራማን ቶማስ እሺ ቶማስ ፅቡቅ እሺ ካሜራማን ጋንታ መቐለ 70 እንደርታ ዲኻ እሺ ቶማስ ቀፅል ያው መጀመርያ ለኣኻቱም ቴሌቭዥን ትግራይ ብፍላይ ድማ ትኸሰይ መረሳይ ንሃይ ልኣብ ሃይለ ስላሴ ሃምኦም ሎል ክጫዋቱ ቀፃሊ ናብዚ ሚድያ ብምቕራብኩም ኣቐዲሚ የመስግን ኣመስግን ሕና እውን ካብዚ ብልተረፈ ያው ንሃይ ልኣብ ሃይለ ስላሴ እንኳዕ ላብ ሚድያና ላብ ከምዚ ዓይነት ኣስተያት ምቕባሊ መሃቢ ብዋናነት ሃይለ ኣብ ሃይለ ስላሴ ራዕዶም ገብሪ ወፂ ኣየይ ፍልይ ዝበለ ቦታ እኒሆም ማለት እዩ እና ሃይለ ኣብ ሃይለ ስላሴ ገና ከዚ እውን ብዙሕ ቦታ ኣብ ብዙሕ ጋንታታት ገና ለናይሽ ዝቆልዑ መርኣያ ኮይኑ ብዙሕ ተኣምር ዝሰርሕ ንኽእል ተጫወቲ ኢልሓስብ
ቀጻልነት ለከል ሌሊ ያው አየኸው አጎን ካለና ለማል ይደል ሰለለ ሰባሽ ያገኛልና ስለዚህ አንቲ ለሃይ ላጉን ክት ይቆልደል ለዋሉ ማለት አብዙኒ ኸዩና ዝግጅ ፕሮግራም ከዚስ ከዚ ያው ላ ሐደ ታንታ ብሊም ለቃልስታዩና ምታችግሪዩ ወላ ኸጋንታ መቅለሱ አንደታ ተፈላለኻስ ካልኦት ብዙሓት ጋንታ ዛትኒ ዋዕየና ትግራይናሞ ኣዋእቲ ካልእ ክጫወተሉ ናይ ኸእግርስ ገና ብዙሕ ግዜ ክትጫወት ክትኸድ ትጉም የደሊ ስለዚ ተኣዩ ምክንያት ዝልል ሕቶን እዩኒ ቶማስ ኣብ መጀመርያ ሰሚዕኻ ነርካ መእተዊና እዋ መእተዊና ያው ገሊፅዋ ነይሩ እዩ ዝኸደላ ጋንታ እውን ገሊፅና እዮ እሞ ክሳብ መወዳእታ ተፀናዕኻ ትሰማዕኸታ ጋንታ እሺ ቶማስ ነመስግን ይቀኒልሽ ጀመርና ነገር ነር ነው ያሰጠጥ ጉዳይ አራዓደም እንግሊዝ ኸይዲ አራዓደም ለክ ነገር ገረም ና ሰልጠንት ሐምትሎልኹም ብሞኖፖል ተዳሕዚ ብልኾነ ወለዱና ሰልጠንት ገብረምድን ትብል ጸጋይ ትብል ሰውነት ትብል ኣብርሃት ካይማንት ካ ቶሎንትን ገይሩ ብልኾነ ወለዶን የለ ሓዘ ብሞኖፖል ብዙሕ እንትን ብጣዕሚ ሓደ ሓደዮም ኣፕዴት ዝገብሩ ነሪኦም መብዛሕትኡ ግን ብዙሕ ኣብ ክፃሕ ንክቦኦ ደረጃ ዝበፅሐ መሰልጠንቲ እንትን ኢለ እየሓስብ እዩ እሱ ጥራይ ተለይኮነ ሓድሽ ሓሳብ ሒዙ ልልመፅእ ኣሰልጣን ለ ብጣዕሚ ዕንቅፋት ኮይኖም ነሮም እዮም ከዚ ኣነ ጋዜጣ ገለገና ምንባብ እንትናት ልምድታት ነአኒና 95 ዓመተ ምህረት ካሳይ ኣራጌ ይልባል ከዚ ኢትዮጵያ ቡና ተመሊት ድሕሪ 15 ዓመት ተጫወቲ ኣሰልጣኒ ኮይኑ ቡና ተቆጢሩ ነይሩ ሓደ ፍልስፍና ሒዙ መፅ ነሩ ጂኬል ይበሃል ዝተፈለየ ሓሳብ ሒዙ መፅ ነይሩ ኣሸዓቱ ኣሰልጣን ንማሕበር መግለፂ ገለገለ ሂቦም ነይሮም እዮም ቲጂኬስ ኣድላይ ይኮነ ኢትዮጵያ ገለገለ ማለት እዩ ኣንዚ ዓይነት ፅቡቕ ዘይኮነ እንትን ዝነበሮ ወለዶ ይመስለኒ እቱ ፖዚቲቭ ሳይዶም ሃንደሉ ኮይኑ ካብኡ ፍቶም ናይና እንዲም ብጣዕሚ ካብ ዝሓዝን ነገራት ኣነ ሓደ ስሙ ክተቕሶሎ ደሊ ተጫወቲ ልበይ ብጣዕሚ ተጠንከፈ ንጉሁስ ናብ መን ዋሎ እቶመን ዋሎ ሒዙ ሓቂ ምግዝሱ ሒዙ ስላኸደ ሰግኒ ይፈልጥ እየ እ ጋብኡ ተኻዲኑ ገለ ላብ ክሽቅ ላኸደ ማለት ሓሚድ ሉ ነብረ ተጫወት ማለት እዩ ዝተሊፈጠሮ ነገሩ ኤክስፖር የለ ተጫወት ነርካስ ሪታየር ትገብር ተለካ ስልጣናታት ዘጋጀልካ ስልጣኒ ክትኾን ፅቡቅ መንገድታት የፅረገ ምናልባት እዚ ናቶም ዓበይቲ ስልጠንቲ ፀገም ዘይኮን ክእል እዩ ናቶም ፌደሬሽን ወይ ናቶም ጉዳይ መናእስያት ገለ ክኮን ክእል እዩ ግን ኣብ ኢትዮጵያ ብጣዕሚ ሲስተም ስለለየለ እቶም ሓደ ጀነሬሽን ብልኩም ስልጠንቲ ኢንፍሉዌንሻላት እዮም ብጣዕሚ ብዙሕ ነገር ክሰርሑ ክእሉ እዮም ሲስተም ተትህሊ ትካል ክሰርሑ ነ ሲስተም ዝበሃል ስለለየለ ወይስተም ስለለይሰርሕ ግን ንሳቶም ተኪኦም ክሰርሕዎ ይክእሉ ነሮም እዮም ይሰርሕ ዎ ዩ እቶም ወለዶሶም ብኣ ንእሽተይ ቅርቲ ለኒ እያ ካብኡ ለ ብጣዕሚ ዓቕሚ ዘለዎ መሰልጠንቲ እኒአው ብዙሕ ዕድል ክባሆም እየ ንሪኢ ስፔሻሊ እቶም ብጣዕሚ ና እምነት ዝበሃሉ ሰልጠንቲ ንሪኦም ቶም መናእስያት ዝበሃሉ ልኳ ሓደ ፍፃሚሩ ላብቲ ሓደ ኣቲ ሓደ ይቀያየሩ ገለገለ ተሰራርሕ ንእሽካ እቶም እኒአው ዝበሃሉ ልኳ ማለት እዩ እቶም ሓደ ሓደ ለ ንእሽተይ ሲስተማቲክ ይኮነ ሳብ ቦቴጅ ዝኾነ ብሽርሒ ዝግለሉ ዓይነት ሰልጠንቲ ንሪኢ መናእስያት ለ ይሓስብ ምናልባት ስምላዕለ ይከድ ዝኽእል ልካ ሸዒቶ እዩ ሕዚ ምስ ናይ ፊርማ ጉዳያት ተራሒዙ ያው ጥልቅ ኢሉ ውሽጡ ብዙሕ ከምቲ ዓንቲ ወይ ዝገለፅናዮ ድልላ ሰብ ዝኾነ እዚኡ ኢልካ ዝኾነ መረዳእታ ጭቡጥ ክተምፅ ብጣዕሚ ፀጋሚ ኩነት እዩ ናቶም ተኣሳሰር ጉዳይ ስለዝኾነ ማለት እዩ ኣብዚ ግን ጋንታትና ሓዚ ሓደሓደ ግዜ እቲ ኩዕሶ እግሪ ኣብ ሜዳ ንሪኦ ምንም ትርጉም ከምዘይብሉ ዓንቲ ወይ ገልፅካ እቲ ዝወፅሎ ቅርሽን ኣብ ሜዳ ንሪኦ ኩዕሶ እግሪ ንበዕሉ ዘይምጣጠን ከም ዝኾነ እቲ ናይቲ ደጋፊ ድሌት ከይልዎ ዘሎ ዘይመጣጠን ከም ዝኾነ ዓንተ ወይ ገሊፅናዮ ማለት እዩ ብፍላይ በብዓመቱ 15 16 ተጫወቲ ዝኣክል ምስትንማትን ክንዱ ዝኣክል ቁፅሪ ነገና ምፅኢካ ምፍራን እንታይ እዩ ማለት እቲ ብልሓት ሳ እዩ ለምንታይ ሓደሓደ ግዜ ስኢሉ ውፅእ ዝኾነ ቅዳ ፀዋወታት ንጋንታት ከይህልውን ይገብር ትድሌት ክንዱ ዓይነት ተፃወቲ ምፍራን ምጉያዩስ እንታይ እዩ ምስጢሩ ምክንያቶም እዚ እኩለ ንጋንታትና ስለዝኾነ ማለት እዩ እንታይ ብውሽጢ ስታይ ድሌት ይህል ሃዚኮ ድሓር እዚኣ ሓዛሞ ክዝውሎ ጥዕናበና ፅቡቅ ሃዳ ባሎ ምሳና ሕቶ ርእቶ ወይ ናእዳ ንዳራመን ክንብል መጀመርያ ወሎ ስሙ ይፋልጠና ኣይ ንእሽተይሃይናፍሲ መን ክንብል ካበ መጀመርያ መዋል ካብ መቕለ እሺ መዋል ንእሽተይ ሰክፈት ነገር እኒኦ ሞ ክንኦ ዝገብሮ ነገራት እኒኦ እሺ ኣይ ኣብቲ ድለላ ንምልከት እዩ ኣብቲ ድለላ ንምልከት ሓደ ሓደ ትጨዋቶ
ንክስነቱ ሃምልኻትሉ ክልየር ዝኾነ ነገራት እኒ ዋላ በዓሎም ኣብ መንገድ ፀወቶ ይናገሩ እዮም እዛ ኢላ ርሓ ንሓነታ ነገር ስለ ዝኾነ ተሰኪፉ ኦፊሻሊ ይወፅ እዩ ነይሮም እዮም ገሊኦም ንሕርሊ ስለት ስለዝለለይ ኸስሊ ዝብሉ ነይሮም እዮም ስለዚ ስሸይ ዝኸፈት ሓዲጉስ እንታይ ክልር ለ ይገብሮ እዩ መላምት ክኾን ይኽእል እዩ ዝበሊ ግን ዝፈልጦ ነገራት እኒሄው ኣነ ለብቐረባ ፈልጦ የ ፍትቦል ያው ናይ ኔትወርክ ስራሕ እኒ ዋላ ስካ ሽረ ስካ ውሉዋሎ ንሕ ሓደ ትጫወት ትኽእል እዩ ብከያቲ ዳመጅ እዮም ገብርዎ ኣብዚ ፉትቦል ዝስራሕ ኣሎ ወይስ ኮራፕሽን ኮራፕሽን እንድሕር ኮይኑ ታና ንደኽመሉ ምክንያት ፉትቦል እዚ ዋላ ክትቦዘውን ዓቢ ግልበን ምክንያት እዩ ፉትቦል ፋይናል ታርጌት ኸታ እዩ ግልፂ እንታይ ዘይኮን እዩ ኣብደ ጎይኑ ዋላ ትብጠ ስቱድዮ ኔክስት እንደገና ክሊር ኮይኑና እትቐርብ ብተወሳኺ ግን ጋዜጠኛ ከትሒዝኩሞ እኒኹም መደብ ግን ብጣዕሚ ክድማ ይደሊ እዩ ፅቡቕ መዋእል ካብ ከተማ መቐለ ደውልካ ሓበሬታ ርእቶ ስለዝሃብካና ነመስግን ሃይላ እውን ሰሚዕካ እዩ ክምልሳ እዩ ማለት እዩ እታ ዓንቲ ዘዕልካ ጉዳይ ብፍላይ እታ ናይ ምስላፍ ተሰላፍነት ምርካብን ድሕሪኡ ዝመፅእ ክፍፋል ማለት እዩ ከመይ ኢላልዕልዋን ይ ዓንቲ ተኸስተ እታ ጉዳይ ንስኻ እውን ወረ ከም ዘሎ ይኹን እምበር ሙሉእ ጭቡጥ ከምዘይገሊፅካልና ማለት እዩ እንድሕር ገለፅኸያ እዩ ይፈልጣ እዩ ግን ኣውፃኒ ይልካሎ ሞ ኣክቹዋሊ ማለት ዋላ ይጋገ እዩ ኢለ ዝሓሰበሰብስ ኦፕቲሚስት ክኾን እየ ዝሞክር ብዙሕ እንትን ከላ ቤኸ ዝለእየኮ እቶም ተጫወተው ዘለዉ ለይ ነቀራርበካ ምስ ክልል ባህል ደላለ ገለኩ ይብሉኒዮም ፅቡቅ ሓሪፍ እንትን ነቀራርብናና ለይሃም ዓይነት እንትናትኩ እኒ እዩ ብቐሊ መልክዕ ይኹን ብገለገለ ክህል እዩ ግን ከምዚ ዓይነት ኢሹታት ብጣዕሚ ሎጂካል ተትንኾን ስለዝሓስብ ካብኡ ለለት ሲስተም ብደንቢ ተተፀሪጉ እቲ ኮንሰፕት እዚ ደላልሃን ሎ ገላሃን ሎ ተፈሊጥና ኳስ እኹል ኢለ ስለዝሓስብ እየ ተሃምሳት ይሹ ብዙሕ ዘይደፍሮ ካብ ለ ያው ትግራዋየ ንሽ ዝኸፈት ብዛዕሚእወ ሕዚ እታ ዓንቲ ይልዕልያ ነረ እ ታ ጉዳይ ብርክት ዝበል ተፃወቲ ምፈራምን ምብራርን ገለት ማለት እቲ ድሌት እንታ እዩ ክንዶ ልኣክልሲ ብከምንታይ ደረጃ እዩ ከዚ ማለት ሲስተም ንብልቃል ይኽእል ክደጋግሞ ዝኽእል በ ሲስተም እንድሕለየ ኣለኩ ከምቲ ኮ እዩ ና ግለሰብ ስምዒትስ ኩሉ ነገር ይገብር ማለት እዩ ሓደ ኩዕሸ ይፈልጥ ሓታር ደላልስ ሓምዱላ ይገብረካ ማለት እዩ በ ሲስተም የለ እንድዕል ተፃሓፈ ክህል ድልብ እስትራቴጂና ጋንታታትና ይጠራጠር እየ ብጣዕሚ ተሃሉ ከመይ ኢምፕሊመንት ዝግበር ኣይግበር እዮም ነገር ብጣዕሚ ካተሓዘና እዚታት ዝፈጥሮ ፀገም ይመስለን ሓደ ሰብ መፅኡ ጋንታ ብሞኖፖል ይሕዝ ድላ ይጉሕፍ ገለ ይገብር እዩ ቴክኒካል ዳይሬክተር ገለገለገለ ዝበሃል ኮንሴፕታት ብዙሕ ልተኣታት ወይ ይመስለኒ ለባዕድና ና ሲስተም ፀገም ይመስለና ከብ ለዋ ንዕዘቦ ንሱ እዩ ማለት ኣብ ትግራይ ውልቀ ሰባት ካብ ጋንታ ዓብዮም ዝኸዱሉ ኣጋጣሚ ንዕዘብ ነዚ እውን ይመስል 1ሰተ ተፀወቲ ሒዙ ይኸይድ ክመፅእ ከሎ 1ሰተ ተፀወቲ ምስ ምስ ሓደ ስልጣን ስኢሎም ዝዘርኑ ኣብ መላእ ኢትዮጵያ ብጣዕሚ ዘሰክም ማለት እዩ ዘይኩዕሶ እግራዊ ስለዚ እቲ ብዋናነት ቅድሚ ኢልካ ዝገለፅካ ዘን ጋንታተን ዘመሓደን መንግስቲ ስለ ዝኾነ በጀትን ዝብጅተለን እቲ በጀት እዚ ኣበይ ይውዕለ ኣለዎ መን ይጥቀመሉ ለኢሉ እቲ ዝምድብ ኣካል እንተ ዝቆፃፀሮም እቲ ኩዕሶ እግሪ ዝኾነ መፍትሒ መምፀ ምዕባለ መምፀ ዝብል እምነት ኣሎኒ ብዝኾነ ግን ከም ትግራዋይ ኣብ ጋንታታት ትግራይ ዘለዎ ከይዲ ዝውውር ተፀወቲ ከመይ ካ ትዕዞ ማለት ንስኻ እውን ኣብ ከይዲ መስርሒ ስለ ዘለካ ክጎደካ ክእል ኸውን ክምልከተካ ክእል ኸውን ግን ትኽክለኛ ጋንታታትና ዘፈርምኦም ዘለዎ ተፀወቲ ተኣሚንሎም ድዩ ወይ ዝኾነ ኣካል ኣምፅዎም ግድን ኣፈርዎም ስለ ዝበሎም እዩ ዝብል ዝተወሰነ ርእታነ መሕዘን እዩ በ ብጣዕሚ ኣቱ ና ዝውር ከይድታት ዘሎ እንትን መሕዘን እዩ ብጣዕሚ እዩ ንኣብነት ዝኾነ ስልጣን ደሊካ ገለገለ ብደገ ካሊሰንት ክንገብርልካ ክእል እዩ ፍቓደኛ ዘይኮነልካ ክእል እዩ ምናልባት ቴክኒክ ኮሚቴ ተሃልዮም ንሶም ተደልዮም ካለ ተስልጣን ብንባዕል ምክንያት እንት ንገብረካ ክእል እዩ ፅሩይ ዝኾነ መስርሕ የለ ኢል ብሱሩ ሎ መን ክንብል ካበይ ስማዕ ኣሎ መን ክንብል ካበይ ፋሲል ፋሲል መን እሺ ፋሲል ሃይሉ ሄሎ እሺ ፋሲል ሕቶ ርእቶ ተሊካ ብጉዳይ ኩዕሶ እግሪ ትግራይ ኢና ነውግዕ ዘለና ሞ ተሊካ ተቐፀጥ ከሊኻ ርእቶ
እሺ ጸባው ችግር ይውል ተንቀሳቀስ አባካ ጣካ ቴሌቪዥን ከይህሉ ኦኬ እሺ ቀጽል አለ ሐቅኒ ማሐደ መጀመረል አይላ ቀጽል አላህ ይስማዓለ ይስማዓለ ቀጽል لا هاي لعب يمجمري حتى قارب له ماشي زخان عقل تاني تتوقع بلوم غي فاسيل سلكيم فاسيل نغرنا تقارب صلو هاي لعب يو تفتانا يمجمري حتى انا زحلت كان اخنا نسلمو ليبي تا مستمر تلخلك اعطي خلي فاسيل اوكي قطر هلا عندك مليا هذا حطه هو حزي بفلاي تحطه تا ايا تناي سكر تصاوت عندنا بفلاي اصلا زفرم اللي منقد زفرم اللي منقد خذ تاي دي سي زمنونا التكنولوجيا دعم قليل يكو نيرو دعم قلعنا تتلي دك سورس قليل اليوم كنا اوروبا جندات تخمي زورا صوت الغمر قليل بتاعي بتاع صناعتي دبر تكنيكال دايركترات نيو بتاعي ስካውት እንትን ነገሩ ብዙህ እንትና ተኝው አው ኢትዮጵያ እግር ኳስ ሸካው ለሎ ካብሎ ጽለ ቅርሽ አንጻር ለ እዚ ምንጋር ጣም ቃል ይነሩ ብንእሽቲ ወጃ ከሰራ ይካል ነሩ ግን ሀምብ አንተ ወሎ ልኹምቱ ስለል ተዘርጋህ ምን አይነት ነገር ስለሌለ ንሓደ ሰብ ስምዒት አልሐምዱሊላህ ነገራት ይገብር እዩ ኣብ መቐለ ዓንዳ ተጥረ ይኮነ ኣብ መላ ኣብ መብዛሕትኡ ናይ ኢትዮጵያ ጋንታታት ከም ዓይነት ናት እኒኦ ኣሰልጠን ጥራት ዘይኮኑስ ብደጊ ኮይኖም ጋንታታት ዝግብሩ ደለልቲ ገለገለ ና ብዙሓት እንትን እኒአዎ ና ብጣዕሚ መሕዘኒ ዝልቃል እዩ ክገልፆ ዝኽእል ሌላ ሓስብ ግን ባይ ዲፎልት ግን ሓሪፋት ተጫወተሉ ይመፅ እዮም ዋላ ብደላሊኹም ብገለገለ ንፅ ሓሪፋት ተጫወቱ ዘለ ሃም ንመፁ ክንካሄድ የብና መፅ እዮም ብጣዕሚ ሓሪፍ ግልጋሎት ዝሃቡና ብጣዕሚ ነመስግኖም ተጫወተ ለ እኒአው እዮም ብበዝሒ ግን ተፀንዓ ግን ይኮነ ያ ሕዚ እቲ ሓደ ጉዳይ ተኣዮ ብዚ እሱ ኢልና ኣፍተን ተጋር ተፃወትያ ምፍራምን ዘይምፍራምን ጉዳይ ንዕሎ ጉዳይ ኣሎ ልዕሊ እዚ ግን እንደገና ካልእ ጉዳይ ኣሎ ማለት እዩ ብፍላይ ሕዚ ጋንታትና ዓንተ ወይ ተኸስተ ከም ትዘርዐሎ ማለት እዩ ኣብ ናይ መንግስቲ ካዝና ፅጋዕኛናት እዮ መንግስቲ ከምዚ ዓይነት ምክኣት ፖለቲካ ብላዓውለሎ ኩዕሶ እግሪ ሃገርና ኢንሚልዮንስ ላውፅእ ዓንተ እውን ልዕሊ ከልዕሊ 2 ሚሊዮን ካብ ከም ዘውፅእ ጋንታትና ገሊፅ ካ ኢለካ ናይ ጋንታት ትግራይ ጥራሕ ማለት እዩ ስለዚ ልዕሊ እዚ ግን ተን ጋንታትና በዓል ንክኢልን ኣብ ምኻድ ግን ሓድሽ ፈጠራት ምሂዝካ ኣብ ምኻድ ይጎለና ምስለኒ ልዕሊ እዚ እንደገና ካልኦት ናይ ማልያ ሽውጣት ናይ ትኬት ሽውጣት እንደገና ሓደሓደ ግዜ ምንም ዘይፍለጠሉ ኩነሃት ኣሎ ማለት እዩ እዚ ትንጋንታት ዝክደሉ ኣካይዳ ብዚ ጉዳይ እዚ ማለት ዓርሰን ክኢለን ክኸዳ ኣብ ምግባር ከመይ ኢካ ትሪኦ እንደገና መንግስቲ ልዕሊ 200 ሚሊዮን ዝኣክል ንጋንታት ትግራይ ንድሕር 3 ጋንታ ጥራሕ ንርኢ ኣለና ንኣርባዕተ ጋንታ ካባ ማለት እዩ ለውፅ እንድሕር ዳኣ ኮይኑ መንግስቲ እንደገና እቲ ገንዘብ እዚኣ ምንታይ ውዒሉ ክሓትኒዮ ማለት እዩ ብኣንፃር ብካሊእ መዳ ክትሪኦ ዘለካ እንደገና መንግስቲ ድንታይ እዩ ናብ ኩዕሶ እግሪ ኣትዩ ከምዚ ዝገብር ይብለካ ማለት እዩ ምክንያቱም ንድሕር ዳ ለውፅ ኮይኑ ክሓትት ግዴታ ይመፅእ ስለዚ ተንጋንታትና እቲ ናይ ትኬት ሽውጣት እቲ ናይ ማልያ ከመይ እየን ከመይ ትዕዝወስኻ ከመይ ክኽር ኣለዎ ንት ከዚ እዚ ኣክቹዋል እንድሕር ሓንቲ ጋንታ 56 ሚሊዮን ኮይኑ በጀታስ ፕሮፌሽናል ጋንታ ክትኮን ናይ ግድን እዩ ይመስለኒ እንድሕር ናይ ማልያ ሽያጭ ብስነስርዓት ዘይተቆፃፀር ኮይና ትኬታት ኣብ ትኬት ኩሉ ሻዕ ዝግል ላዓልቲ ኮይኑ ገለ ዝኾነ ዝጎደለ ነገር እኒኦ ማለት ኢለ ይሓስብ ምናልባት ቴክኒካሊ እዚ ጉዳይ ሱ ብደንብ ለይ ክርድኦ ይኽእል ኣነ በዓል ማልያ ክኾን ይኽእል ናቲ ጉዳይ ሱ ግን ኣውስታት እንድሕር ኣብቲ ብጣዕሚ ሲል እዩ ብጣዕሚ ንእሽተይ ነገር እዩ ብጣዕሚ ኣብዚ ንእሽተይ ነገር እዚ ኣፅፊፍካ ክስራሕ እንዳሕለ ይከኣለስ ተንጋንታታት ኣብይ ሃም ለለዋስ ክሊር ዝኾነ እንትን ዝርአየና ኢለ ኢልሓስብ ግርም ስልክልና መስለኒ ሎ ጥዕና በልና ጥዕና በልና ሎ መን ክንብል ካበይ ትድውል ኣለካ ሃይላ ባሎ ምሳና ሕቶ ወይ ርኢቶ ንድሕር ኣለካ ምሃብ ትኽእል ስመ ዮናስ ኣበባ ይበሃል እሺ ዮናስ ክትቐፅል ትኽእል እያ ሃይልሽ ብጣዕሚ ዝፈትዮ ዓርከለ እዩ ቅድሚ 16 ዓመት ብናም ዝፈንቶ ኣብቲ ድ ብሓደ ጓሸለ ኣፅያ ምስ ምልመላለ ኣለና ይፈልቶ እየ ብጣዕሚ ዓርከ ኣምባሴራ ኣለ ብዙሕ ስራሕ ሰርያናና እና ብዘጋጣሚ ኳ ኣብፅሓካ ስለረኣኳ ብጣዕሚ ደስ ይብል ሃይልሽ እዩ እና እዚ ናብ ኩዕሾ ነገርና መቐለ ጋንታት
ተጋሩ ለይውሉ በጣም ያለ ያዝበኝ ለተሐሰስም ወደማ እንደላ ገለጽኩ ሞኔርኩም ፈልገ ገረመድን ዳሊ አሰልጣኝ ታከለ ሲጀምር አሰልጣኝ ገረመድን ለቀድሞ ይለካ ማቀልክ መስተል ፍጫታ አሰሽዓት እጫቲ ቆንሱ ስራ ዓለም ተሪለ ይፍልጥ ካው ማቀለ ጋንታ ማቀለ ከነማ ላይ ማለት ለማቀለ ፕሪሚየር ሊግ ለካ አሰሽዓት እጫቲ ማቀለ ثم عشر شعاتي تجاتي لا يوم عاتيهم دلهم لنفسه ساتيهم اليوم عام اللي بشاخذ اللي لفرز بي هاي ليش خاص صوت يخاف رز بي بيبرك زاير بحاد يوم بزعمت قوانتالي تجاتي بزعمت ولا بي من دي على بمثلات وريوم اللي فلت بزحة تجاتي اليوم ناتنا مسلمات ولوهم لخم سنا لا بريمير ليك يتم بوتالي لخم يتعصي وانا استلخوا من يوم بعمل تصفاف حلالة بليد اللغس آياتي تجاتي 100% ماتي إذا لأي بقدم عيلاً لغير المجلال على ونور تحت وريد أمنا كسر حق بيتا أكون يؤذي حد تجات خير خوري خاري بعمل ساكون هاسلتان تجات أرون بركة في الخاتش كركير خاص منهم ترقم بالله مثلين يعني ما بزقت عمز بروغرام تعمي الفوتي هاي الشيء تعمي thank you انا قال لي اني اتت انا قدم في تشات انا اللي الفات تشات التسفاق للمعز محمد يوم اقول له بزحات من تاريخ انت قلت لنا حد حد يتطور الناس عملت السنين ما مسك متعم صبونا ناس كنا يا ناس كاد ساعه دول خلنا ساعتنا قلنا اذا زم سلاذ توصلنا نتات كنا للعاش غانتات تغراي أقرب أكو خاب كنت شحن شعتنا وزي نحر جميرنا خاب العلوائي لك بفلاي والوالا المعالة سوى عندرتان بحايل دقاف نفزي زمسا قانتا تاتين لجت منقستي بجت هلن دقاف هاي دماء مسوات كسام مخفال أبزي درجة زي بسيحوان حيزي كدمينا زرعنا يوم مسرح سلا زي لبتن قانتا تات بوزحت قاع زي زيات رينا بوزحت كتقوم زخور ومن أسي تقارت صوتك هاي تتقوم لزحالة فوق معامتات تعزينا مو أو كنت شحن عسل تغلطن تبريمال لك تجمر كله زي دقافازي أنت كفترة على الوزبل أمنة تلوني تلمنتاج إذا حلف عامة تسوع كالي ونترقو مثل زينا برا كلاتنا مكابكو عسا قري أقلي لبينا سلا زرائنا تقبلنا إنا بزا عامة زيقن أتدى قافز أنت كفت إذا لو مسيلة تسامعني أبكا ودي خوابي تسواتها بستيديم أتي كتسوات بهاق سلا زلو دقافاي كاميري أكت قبر الله وتصادفو كاميري خاونا لو كابتي نقانتا من دقاف مسوات كمقفال بتوسخ خبز توسخنا مها مالت حرق تجارو نبلنا حتى تجارك توم زعتوا بسرط زرخوا عدل بعجوت كامدو ما تبروفيشنال لا يمخان جليتهم خم يوم سئلو تجاروي سلزخان كوف تنقطع أتيس خم جليتك عندري زب عينة منفس كيه لوم إليها زرخوا عدل خيتك كامدو بعجوا كنجو تاع حرف زي بتاعنا أنت عندك جفتك جمرمو تو بسرط هذا تجاري تفطرنا حيال دقة تفطر أنا تقول لهم ولا أنا أفتن قانتا تطلع له لوزح عود من تدرك ودقى في الها انت مغارك عليه كنت ايو كل شع مسوات التخفل اللي كانت بزوح التصرف خالو قللوا الحل كانت سي ندحر لا تقنيع مثل حلي اتي هونو تو ادقى في او كانت تاتي له ايموشنال اتاتشمنت له علو لا تفعل خد كم دي لا ولا تفعل خد دك من دور لي تشوت له سول فولطان غوتا تقولو سو يوم لا بخونو اللي رؤيه اللي تونت له قص بقص لا خد لا خد ترانسكوبت دقى في نيرو يقولها دقى في نيرو توفيكو يتقف بحري أو يكتف موناتو حد محبار السبب بصروا موديلات اللي ويمنوا عالو نوع المعرياتات اللي ويمتم مساقناتو انتم كبولتو غينا مالتو ناتو دقافي عندنا اعطيه قنزاف ايو كليو اني اوي للحاس وزي لله من البات ناتو ميديا سراح ايو اللي حاس عوزي هم جميعهم انهم وطيرهم تقاطيلهم انتو دقافي بدن بتنوقحو دفئت مقارو اي قريلة يحاس افتانا مرسا طياغيله زانا سبورتنيات تغراي منين ترتري ولي فوري هوني سبورتنيات ما نوصرحو يا اطبيو كسرحنيو لوغنا اسبيريشن كلنيو لوغنا نغير كيتصحي غزايلو كحاسنيو منين ترتري ولي موضحت يملي فولتاميا بتعمي مزعر لكور بتعمي سنفاتني ويام سنفات انساني ولا انا سنفكم خليه موضحت موضحت يملي بتعام برجع مسرح يام هم انتو تنغاغرنايو نعتي بياكو شي بتعام دوني لورد تايدو بتعني حد تشوحت لقلو مورالي لبهاو مورالي هذا اول التجارب اول التجارب تشوحت تعدل زي مورالي بهاو هذا حرف صريح ما حنت تفضل له يترفيا
يفلطوا يوم بطعم يتساقيقهم الجوات بزقاتهم زي اللي دقفتنا زي انتن كقبل دالي عايزوهم يوم كلهم يقبهم نا إتوبيا نا سكيتها مشتر وقرق وشيس تقنيو دقافي تقنيو مورالي بفرو عبدي أنا إشتي تتحقزو داسي بلاني تم تجواتو قن هم تلو الخمو يوم بوزح يوم كحلمون يوم عقمل اللهم لني يوم بوزحات السوتات اني إليها هزي أنت يوناس كابد سادو ويلو إذا هواري تمات الفلاسة أنتنا نتحت وايدون كريء اللهم لولو مالتيو مالت كورس أقرب من حرك عبي قينو أصلت أنت بدأ من نتحت وايدون سجنا تامسيهم أو العلو إنفستمنت تغيرو بزح الدخام تدخيم اللو من حرك أوزي مش مسألة أن لا أصلت أنك بحر ذكر مالت تزي قينو تعطوا زود أصلت أن تسعات يامسيها نعيل خصوها من استديو متر حمسها تشاوتها من حرك أخيرها من مسألة أني مياون مور لكتر يدخل يخا مالتيو زيلنا قلنا رسالة أنت صباح شيء أوكي ساعتين ناد كاتش ما هذا قدام الناس إن سبورت نبغانا نت ما أرسلت أنت خلنا الكلنا لبوي نوم كي نوم صراحة لبوي نوم سيد صراحة كل صراحة ما حقل أول كثرة يوم لا تملو هذا كني ناني ودهم يوم سيستم يطلع لكم عن توصية قبلني وخذ بوزح شيء على سمع الناس أو جراس روت أو تحت كنسرحني أنا قال بعد هاي ما لتي تحتي كنسرح لتنتين لما تبين بوزح تغير لمن تأي خلي يرى لحساب للومسات عدل في الليب هو حساب للومسات عدل دنا هبوم ناتي بقى وشوكم حزن إيش كهذا كربوهيدرات ولا عفتو علم يعني بروتيني بزح ولا كربوهيدرات مش ولا عيوت بقى إيش كهذا كربوهيدرات ولا بدي كويس كن جنزي خال درجت هينس ديناميكي غير خلي النجازيلا بدي كويس كن جنزي لي خالد كوا عشانه لمن تأي لحساب للومسات عدل في الليب هبي لا جراس روت قال لي بحاله تحت قال لي مخلص سوي تحت نسرح قال لي أسيف لما تجين بزح أي رأي لي حس. ده مثلاً دك شو عطى عمل تايم كورني ودك عصر عمل دك عصر ثلاثة عمل سندي شو عطى عمل جوتني ودك عصر تحمل شقة. ما أذو إياه ما سلك وصو. ودك عصر شو عطى تايك بالعني أبو. كافتنا تكنيك ترينج لعنا تكتيك ترينج أهون دي عمود إكس شجع قرني أبو. قال قال لي لوكاس بالتبرع هذا خناتس قرب بزح يتري. وزي لي للو مسواتين عند الكنه مينا. شو الحال تحتي سرح يسرح تراي خوني لي حس. أو ساتة تصريحه probably طبق أنت ممكن تقولي حاسب قمت عمل حذنا كا تبلاش شيء سيسم مثل هذا ما حسبت عليك تتفقه من ترد تقولي وزي تتعرف ولا إحنا لغة عنا تتنم لاسس عارف مثلاً أبو يتعش منه أنا مود أتا توماس عن طول إلنيرو مثلاً يكون تحت إلنيرو ما سيق تقرأي بركز ولا كانت هذا لوامو أما جمرك خافت كلنا كن جمر كلناون ليه دامو سمعت تمل كتكل سلزخوله ما يبين قط علي كانت هات اللواء نعم خالي كانت خايت خاصة تسأوت المهس ولا أنت أيوة بزح الجيس كنت تسأوت سكريك هاي الليل التوماس اللي نيرما ساعتنا ونا وجزء آخر سازلو قص علي خمي خاصة ياو قص علي ياو هذي لما عند وين أجا مالبات تسمع منا مشيرة ودخني هو عند أنت نيني ياو استي تو تلولو بروجرس للا قبل لكم يدل كنا نقولكم يا سجاني ولي اللي حسوا كأوبنيا زي طب هاي لا بصلات حساباتي هاي بكنا قاش أنا سلسلة خوانك بسم تمركتنا زينا نمسجن أبقى سألت ون من خمسي قاش أنا خوانك خم تقرب تسفى قبل كذا سبورت النجات تقول وهاي لا أبقى مصيدهم نام استديو تاتنا خمس مصو تسفى قبل تل منتاس حفاري هاي لا بتزارا بيكون عينتنا نسمع غيرنا مو بتعم الجلاتها بتعم حجوساتنا قاش تات قاش أنا سلسلة قبلنا كا لا خما خالد بدأت تركبت النجنة مع أفتم يا بدن بزلو أكل مسؤول نبزي كجلس كله كواسعة تنفوت كواسعة درون تكعبين دول اللي أنا جرون كعب زخيله مو سئلو بالمدة ترى حنا كوفيلنا سزاريون تعم خبري خير كما خالد بدأت تتصور كواسعة غير قص على وناس تدينا مسؤول كم تتخصصون زر على مالتي كن ركيا ندلي تصبون من نيلكا على شراء سمر جزء كم تحلف قرم كرات تخطات التنا سمين سبورتنا أبزي زازمنا لما كتالكم من مسجن دويلكم رئيتون زهابكم من عون كل خطكم أزينا المسجن هاي لعب حيث يقولون داقي منا تصبو أنا قانت هسعو شرس عن حيث نمنيلو بروح معتي صباش